من ءُ ٹویٹر۔ منی دزگوہاراں مدام ٹویٹر ءِ نام گپتگ۔ مرچی ٹویٹر ءَ اے گپ بوتا، مرچی پلانی عکس اتکا، پلان جاگہ ءَ چش بوتا، پلان جاگہ ءَ آ وڑ بوتا۔ ہر وھد ءَ نامے گپتگ۔ منا سک باز دل ءَ بوتگ کہ من ہم ٹویٹر کارمرز بکناں، پرچا کہ ٹویٹر ءِ تہا منا ہم ہر وڑیں ہال ءُ ہر وڑیں عکس دست کپیت۔ ہمے حب ءُ واہگ ءَ من ہر سھب کہ چہ واب ءَ پاد کاہاں، چہ درستاں پیش ٹویٹر ءَ پچ کناں ءُ چاراں، پہ ہمے امیت ءَ کہ بلکیں مرچی منا وشیں ہالے ءُ شوکیں عکسے دست کپیت۔ بلے اپسوز، چو ہمک روچ ءِ وڑا نہ منا وشیں ہالے رسیت ءُ نہ کہ شوکیں عکسے گنداں۔ پدا ناامیت باں، دل درد بی، چم ارسیگ باں، چو ہر سھب ءِ وڑ بس ہمے ہالے۔ براتانی بیگواہی، پیریں پتانی ودار، ماتانی پرسیگ، حسیبہ ءِ گریوگ، سیمک ءِ درپدری، مہلب ءِ پریات، سمی ءِ منت ءُ زاری۔ اے چونیں نوبتے اتکگ گلزمین ءَ منی کہ پریات ءُ زار انت۔ کودکیں تپلاں وتی بیگواہیں مہروانانی عکس گون انت۔ برے پریس کلبانی دیما ءُ برے زہرشانیاں نشتگ انت۔ گوں من سگگ ءُ اوپار نہ بنت اے ساہگریں جاور۔ چوناہا ما ہائی بلڈ پریشر ءُ نزور دلیں مردمے اوں۔ ہمے ترساں کہ ناگہاں منا چیزے مہ بیت۔ ہمے ہاترا برے برے دل گوشی ٹویٹر ءَ ڈیلیٹ بکناں۔ اے مننگی چیزے نہ انت۔ بلے پدا من پہ زانت ڈیلیٹ نہ کناں۔ چیا کہ اے ہمے ٹویٹر انت کہ منا ہمے مارشت ءَ داں کہ من ہم بلوچے آں۔ من ہمیشانی چک ءُ گہار آں۔ ایشانی گم منی گمے، ایشانی درد منی دردے۔ من اے درد ءَ مارگ لوٹاں۔ ہمے درد من ءَ مارشت دنت کہ من گلامی زندے گوازینگ ءَ آں۔ من نہ لوٹاں کہ من چشاں شموشکار بہ باں۔ ہمے درد ءَ چہ منا جہد کنگ ءِ سکین رسیت، منا توکل ءُ جبزگ رسیت۔ من نہ لوٹاں کہ من اے ماتانی پریاتاں چہ بے سما بہ باں۔ من نہ لوٹاں کہ اے گہارانی ارساں چہ بے ترانگ بہ باں۔ من ہم اے مات ءُ گہارانی درد ءَ ہوار بوگ لوٹاں۔ نوں ہمک روچ اے درد منی تہا جاگہ کنان انت۔ ہمک بیگواہیں بلوچ برات گوشے منی برات انت۔ ہمک ارسیگی مات گوشے منی مات انت۔ نوں دل نہ گوشی کہ چہ ٹویٹر ءَ گستا بہ باں۔ درسیں بیگواہیں بلوچ برات آجو باتاں، وتی مات ءُ گہارانی کرا واتر باتاں۔